مل کے درود پڑھو محمد اور آل محمد ذات بلند آواز نال خوشنودی امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات خوشنودی حضرت امام زمانہ بلند تر صلوات بانی جشن حاضرین جشن سب دی صحت اور سلامتی واسطے سارے صلوات سنو واجب الاحترام معززین حاضرین سامعین میں گداگر امام حسین علیہ السلام اپنے بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت ایڈا وڈا لجپال لازوال با کمال بے مثال میرا حسین جیندی جتی یہ چرز کو موجود ہے عزت دار مجمع وجب الاحترام مجمع میرے بزرگا بھیرامہ دا مجمع میرا علیہ ولی اللہ پڑھن علا مجمع میرا ماتمی تی ازادار مجمع میرا عبادت گزار مجمع میرا جشن سنن وست تیار مجمع میرے لالے دا مجمع میرے چاچے دا مجمع میرا بھوانے دا عظیم مجمع میرا نا تھکا ہویا مجمع میرا عید تے آیا ہویا مجمع چیرے تے علی ولی اللہ نمائع کر کے بلند تر صلوات اجازت ہے میں ذکر پاک جناب کو پوچھا جشن بہت خوبصورت انداز نال تسا سن دے ہو جشن سنن دے ایکسپرٹ ہو بڑا تجربہ ہے تاکہ جشن سنن دا باسی میں تری پینتی چالی منٹ اباسیاں تو پرہیز کرو تے میں تاکہ چار پانچ قصیدے سنوا وا دیکھا جائے گا نہ غیروں سے مگر دیکھیں گے دیکھا جائے گا نہ غیروں سے مگر دیکھیں گے کیا ہم بھی توجہ کر رہے ہیں دیکھا جائے گا نہ غیروں سے مگر دیکھیں گے کیا پھر سے ہنستا ہوا اللہ کا گھر دیکھیں گے پھر سے نوجوانوں پھر سے ہنستا ہوا اللہ کا گھر دیکھیں گے کیویں سنتے ہیں کعبے میں ہونا ہے ظہور قائم ہم بھی دیوار میں بنتا ہوا در دیکھیں گے یا علی جاگ دیو اور علی کے باغ کی اب تک بہار قائم ہے علی کے باغ کی اب تک بہار قائم ہے اسی لیے تو میرا انتظار قائم ہے اسی لیے تو میرا انتظار نیندر تو نہیں آئی اسی لیے تو میرا انتظار قائم ہے یہ موسموں کا بدلنا گواہی دیتا ہے زمین پہ قوت پروردگار زمین پہ قوت
پروردگار قائم ہے، زمین پہ قوت پروردگار قائم ہے۔ میں تہاڈے مزاج ذرا سیٹ کر لواں، اس تو بعد میں قصیدہ پڑھ دا۔ بھائی میں ذرا تھوڑی بھائی سیٹنگ کرے نا، تھوڑی جی بھائی۔ جس آدمی کی آنکھ میں رہتے ہیں پنج تن، جس آدمی کی آنکھ میں رہتے ہیں پنج تن، اس کو تو ممکنات سے اولاد دکھائی دے۔ ایک ہوندا ہے آلہ، یہ آلہ تو بھی اتے اولہ، سمجھا نہیں پئی؟ اس کو تو ممکنات سے صبح دے جشن شروع ہیں تے کل بھی سن سو، این طرح دی گل، این طرح دی دعا کوئی نہیں منگنی جڑی میں مانگ چھڑنی ہے۔ اس کو تو ممکنات سے اولاد دکھائی دے، یا رب تجھے امام زمانہ کا واسطہ، ہر ماتمی کو جشن میں مولا دکھائی۔ ہاں تجھے ہے نری، بڑی مہربانی، ہر ماتمی کو جشن میں مولا دکھائی دے، ہر ماتمی کو جشن میں۔ آ جاؤ، ماشاء اللہ ماشاء اللہ، آ جاؤ میرے بچے، قصیدے سنو جی، بڑے ایک قصیدہ ذرا پہلے، نہ زیادہ تیز نہ زیادہ ٹھڈا، نارمل وہ سنوا کے۔ جڑے قصیدے جڑے جشن دے قصیدے ہوندے نا، وہ ہوندے نا مورکڑے، مورکڑے سمجھدے ہو؟ ایویں ذرا کرسپی کرسپی پڑھسا، میں پڑھسا، میں ہر قصیدہ پڑھسا، میں ذرا موضوع پڑھ گی نا، یہی اجازت، یہی اجازت۔ لالے چہرے، سونے سونے چہرے، اوکے کرو چہرے، اوکے کرو، انہاں کو تو اوکے کرو جڑے دوں ہے اوکے آدھے پہن۔ آج پندرہ، آج پندرہ تھکے بڑے ودے ہیں پر نہیں ہے، آج پندرہ شعبان بنا من سب دریا تے جاؤ، آج پندرہ شعبان بنا من سب دریا تے جاؤ، آج پندرہ شعبان بنا من سب دریا تے جاؤ۔ Hey!
بڑی مہربانی بڑی مہربانی نال حیدری اج 15 شعبان مناور سب دریا تے جاؤ اج 15 شعبان مناور سب دریا تے جاؤ اپنے سونے سن دیا میں اگلی عرضی لکھنی ہے تو بے اولاد نہ رہے
خاتون آؤ سر آؤ بسم اللہ تو سنیاز لے کے میں بعد شیر پڑھ سا تو سر تسی تشریف رکھو میں شیر پڑھ دا جی اون تو بعد میں تارے کول نیاز گننا ایک منٹ بابا اے میں نیاز چھڑنی کوئی نہیں نیاز میں لینی ہے میں چھڑنی کوئی نہیں میرے پاس شریک ہے بی بی آدھی ہے بی بی آدھی ایہ رات جڑی تسی بیٹھے ہوئے ہو بی بی آدھی ایہ رات دا حال بی بی خود سن ویندی بی بی آدھی ہے ساری رات سنے بی بی آدھی یہ ساری رات یہ اج والی رات میں پڑھنا اج والی رات میں پڑھنا بی بی آدھی یہ ساری رات عبادت کیتی حجرے دے وچ رہیا ساری رات عبادت کیتی حجرے دے وچ رہیا فجر ویلے میں تسبیح پڑھتے پڑھتے ماں بن گئی مولوی یاد ہے میں نو کر مولوی یاد ہے مولوی یاد ہی کو جائے مولوی یاد ہی کو جائے ول پیا پڑھدا مولوی صاحب ہی کو جائے نہیں بی بی یاد ہی ہے ساری رات عبادت کیتی حجرے دے وچ رہیا فجر ویلے میں تسبیح پڑھدے پڑھدے ماں بن گئی
يا علي جا گیا بھوڑا جڑ گیا بھوڑا دیوال پیا پڑھدا جمنا کیویں پڑ چھوڑا سیدھا تھوڑا جی فاسٹ پڑھتا رہا ساری رات عبادت کی میری سین میرے مولا دی پاک اما مولویا دے ہی کجین اون نالا ایک جنتری پڑھنا لا بی بی خود فرمین دیئے ساری رات لگی شکریہ گنو جی سی سی ایس کو ہوں تھوڑا جہا فاسٹ تھوڑا جہا جشن چاؤ تھوڑا جہا جشن اینڈ تھوڑا جہا چکی ہے شریکہ چ پتہ لگے شریکہ چ پتہ لگے جو مولا حسین علیہ السلام دے منن والے کٹھے امام زمانہ دا جشن ہو رہے ٹینشن لینے کا نہیں دینے کا امام زمانہ دے دشمن مکدے ہی نہیں تسا ہو میرے مولا دے سجن تسی سجن ہو میرے مولا دے دشمن مکدے ہی نہیں اور خصوصاً امام زمانہ دے دشمنہ دی تعداد زیادہ ہے لہذا ٹینشن نہیں لینی ٹینشن دینے کا ہے لہذا ٹینشن کی میں دیوڑی ہے آپ بڑا بہتر جانتے ہیں اے مکھ سونے تو اوکے سوڈی مکھ سونے تو سونے
مهرباني مكسوني مولا اج ایتھائی آؤ مولا اج بھوانے چاؤ منگو منگو مولا اج بھوانے آؤ مولا ای تواڈی آمد دی رات اے مولا ایتھائی آؤ اے سارا بھوانا دیکھنا چاہندا اے اے سارے بھوانے دا دل اے مولا ایتھائی آؤ مولا اسا دیکھنا چاہنے ہیں کیویں محمد سونیا ٹولا ٹردا سر جی داد نہیں آئی کیویں محمد سونیا کیویں محمد سونیا ٹورا ٹردا اگلی سطر سنے کیویں بڑی مہربانی کیویں محمد سونیا ٹولا ٹردا کیویں علی ہر جنگ تو جت کے مڑدا مولا علی دے بھنگ تے بچلا مولا وقت گئی نی ہن دشمن مار مجا بروز محشر ہر امتی نبی دی امت ہر امتی دی بخشش ہو سی بروز محشر ہر امتی بخشی سی ہر امتی دی شفاعت ہو سی عدل دی لگی ہوئی سی کرسی میرا مالک میرا اللہ میرے پاس نہیں کہا نوجوان پلیز پلیز ذاکر ہوں کوئی نہیں آونا ایویں نکے چھوٹے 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 رولے ہوندے رہ سن میرے پاس نہیں کہا عدل دی لگی ہوئی اسی کرسی رسول پاک فرمے سن میرا اللہ اے میری امت ہے انہاں کول گناہ ہو گئے معاف کرو انہاں کو جنت بھیجو چھوٹے بھائی پلیز چھوٹے بھائی میرا اللہ انہاں کو جنت بھیجو میرا اللہ انہاں کو غلطی ہو گئی ہر دی بخشش ہوئے گی سر جی ہر دی نبی بخشش فرمے سن تے نبی دی گل اللہ کوئی نہیں ٹالنی اللہ فرمے سن ٹھیک ہے میرا رسول میرا محبوب ٹھیک ہے
محبوب خدا فرمائے سن میرا اللہ میری امت ہے انہاں دی بخشش کر انہاں کو جنت وچ بھیج اج دی رات دی قسم ایک قران میرے سر تے ہر علم دی قسم جتنے لگی ہوئے اج دی رات دی قسم امام زمانہ دی قسم بھوانے والے ہو ہر دی بخشش ہو جائے گی لیکن قسم خود دی پاک محمد نے بنلا مولا علی دی دشمن جنت جنت سر جی ہاتھ تجھے حیدری ریلیکس میں کو ریلیکس کرن دے ریلیکس کول مائنڈڈ کول مائنڈڈ مرشد کول مائنڈڈ اوکے اوکے ویری نائس شاہ جی اوکے دی آواز نے چھڈی ہے شاہ جی دکھائے اللہ دی قسم ہے ہر دی بخشش ہوئے گی لیکن قسم خدا دی پاک محمد نے بدلا مولا علی دے دشمن جنت جنے بدلا اساتھ تیری جد دے نو کر مولا دی محشر دے رکھ ساڈی پرواز علی علی یار ان کو کیا ہے بھوڑے والے شیعہ دی عید صرف شیعہ دی نہیں بکرا عید دنیا بڑی خوشی نال منا دی ہے سیویاں والی عید ساڈی عید ہی ہے ساڈی عید ہے ترے شبان ساڈی عید ہے چار شبان ساڈی عید ہے سات گیارہ اج پندرہ یہ ساڈیاں عیدیں میں ذرا ریورس گیئر لا کے میں دسنا چاہنا ترے شبان تے واپس وینا تو چہرے کھلاؤ ذرا طبیعت رلاؤ تے میں دسنا صرف شیعہ دی عید نہیں کوئی بھی عید ہوئے صرف شیعہ دی نہیں اوکے ہلو شیعہ تے سنی آدھی عید ہے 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 یا علی شیعہ تے سنی آدھی عید ہے یا علی یا علی یا علی
تھک گئے ختم کر لیوا ختم جا کرا یار جی میں میں پڑھ لے اونج میرے نال بولے سو ادو چن رہے دریے شیاں تے سنیا دی عید ہے سر جی میں پیا پڑھدا کل جہان شبان دی فجری رب نے اپنا نور لایا تل شبان دی امام حسین دے دشمن دا نکا جیا آپریشن امام حسین دے اے جڑے جشن والے شیر ہوندے نا او مرکڑے ہوندے بھاوے زم زم نال دوا بھاوے اتر چلا مولا حسین دا دشمن بھاوے مکے دو بن دو فنا او کدی نہ پاک ہو سی مٹی تے خاک ہو سی ناصر عباس کوئی طبیعت لگی ہے
دل خوش تھے قاضی اپنا میرے لالا کلی ہوندی ہے غریب دی بنگلا ہوندا ہے امیر دا شالا ڈھے پوے او بنگلا جن دے اندر علی دا دشمن ہوئے تے شالا وسدی راوے او کلی جن دے اوتے غازی عباس دا علم ہوئے ایک ملنگ دی آئی کلی پچھو آئی علی دے دشمن دا بنگلا او ملنگ کو لایا آدھے ایتو علمی پٹ ایتو کلی پٹ علی مولا دا ملنگ دا تو ایتو نس ملنگ دا میں بوانے دا تو میں تیرے تھون پانے دے دے علی دا ملنگ دیا گلنا آدھے تو میرے بنگلے دی دشمن آدھے او دی ویلیو ونیا چھڑی ہے میرے ایڈے سونے بنگلے دے گو تو کلی اور جھوپڑی پا لئیے علمی پٹ تے کلی پٹ ملنگ دیا گلنا ایک کلی فقیر آدھے اوکے تھک گئے اے کلی اے فقیر آدھے اے گھر حبدار آدھا علم تو نہیں لانا ملنگا دے لگی ہے تا میرے گھر سنے ذرا علی دا ملنگا دے علم لگی ہے تا میرے گھر تنو کیڑی تکلیف ہے تنو کیڑی موت ہے تنو کیڑی پھڑکنی ہے علی دا دشمن من گیا اسا کہ میں نو موت ہے پیارے بھائیہ پلیز ملنگا دے کیڑی موت ہے سنے بیٹا ملنگا دے کیڑی موت ہے آدھے میں نماز پڑھ دا نماز اچھ علم نہ دے ران دے میری نماز نہیں ہوں دی علی دے ملنگ کو جلال ہے ملنگا دے بندے دا بدلا ہے اللہ کو غازی پہ نازے رب رب قیدا ہے تو رب رب قیدا ہے اور رب ہی بھی بارا نا علم اے تو اے لانا تو رب رب قیدا ہے تو رب رب قیدا ہے تو رب رب قیدا ہے تو رب رب قیدہ ہے او رب ہر پارا علم تو نہیں تو رب رب قیدہ ہے او رب ہر پارا علم تو نہیں بڑی مہربانی میرے نال پلیز سن کے بال تسا میرے نال میرے پاس طریق ہے علی مولا دا ملنگا دے ونج میرا بھائی اپنا کام کر چل چل میرا بھائی رستہ پکڑ سنے میرے بدری ہے علی مولا دا دشمن آ دے تیری تک کی نہیں پئی میرا کروڑا دا بگلا ملنگا دے نہیں پئی
آئے میری قسمت او تیری قسمت میری قسمت ملنگا دے نہیں پئی آدھے میں تیری طاقت نہیں پئی ملنگا دے نہیں پئی آدھے کیوں نہیں پئی سن سو ملنگا دے میری تیرے بنگلے تے طاقت نہیں پئی آدھے میرا ایڈا سونا بنگلا میرا ایڈا سونا گھر تیری طاقت نہیں پئی ملنگا دے نہیں پئی آدھے کیوں نہیں پئی ملنگا دے گھر تیرا سارا دل رے لیکن یزید سمائے علم تلے دادا ہے او رش ازادا علم ایتو دادا علم تلے علم تلے او رش علم علم تلے علم یا علی اوکے اوکے تیر ہو گیا پیسو پیسو علی ماں بہت نہیں اجا پڑھ دے علی دا دشمنا دے نہ ماتم ہوے نہ مجلس ہوے نہ جشن ہوے علی مولا دے دشمن دے منہ تے زوردار تماچا اے روک نہیں ٹوک نہیں روک نہیں ٹوک نہیں اچھا رکنا بھی نہیں بندہ بن تو رزق علی دا تھا کہ پاک نہیں روک نہیں ٹوک نہیں وہ دنیا داری لوگ بازار ناصر عباس اسا کوئی کمی کیتی ہے دسو تو صحیح یار میں بادشاہاں دی نوکری ٹکا کے کردا
اور اپنی نیاز حلال کر کے کرنا جڑی نیاز میں لینی ہے ام میں حلال کرے سا دھمال کٹ مولا دی چھوڑ دے پیسے پیسے نہیں جان دے کدرے اے نیاز مولا دی اے ساڑے کول ہی آسی انشاءاللہ اتھو آ سکدی ہے اتھو ونج نہیں سکدی یاد کوئی نہیں ذہن وچ کوئی نہیں اللہ دی قسم نہیں یاد نا سر جی میں تانوں کوئی غلط بیان نہیں کر رہا جی سر جی میں تاکو ایک چھوٹی جی نہیں نہیں جی جی چل یار کو سنا نہ کر یار نہ کر میں تاکو ایک رجب دا قصیدہ سننا ویسے میرے کو اگر حکم کرو میں امام زمانہ دے بھی قصیدے جتنے آنکھوں پڑھ سکتا ہوں لیکن میں تہیں تاکو ایک چھوٹا جیا رجب دا قصیدہ سننا ان دی فرمائش بھی بہت ساری ہے کہ دیکھو اللہ ہے ولی پہلا ولی ہے اللہ جبرائیل امی 12-13 رجب دی رات مولا علی دے گھر آئے توجہ ہے یعنی حضرت عمران دی حویلی ہے بی بی فاطمہ بنت اسد جبرائیل آ کے جڑا پیغام لیتے سنو سو اے ولی نیول ولی نیول ول ول آکھیا ہے علی دی رمہ آوے مدا گھر آن وسارے ولی نیول ول ول تقریب دا ایسے کرو ساؤنڈ ایسے کر دیو ہر تقریب دا آغاز اچھا ہوئے تو اوندا انجام بھی اچھا ہو اس ایک کوئی عام تقریب نہیں امام زمانہ سرکار دی آمد دی محفل ہے یہ دعائیں دی محفل ہے اور تساں اتنا سونا اس کو خوبصورتی نال سنے سماعت کیتے محمد و آل محمد تاکو آباد تے شاد رکھے بے شک تسا خوشی کیتی ہے سیدان دے گھر بڑیاں تھوڑیاں خوشی ہیں تسا بڑی سونی منائیے اور معصوم دا فرمان ہے کہ جنہ ساڑیاں خوشیوں میں خوشیاں سونیاں کرو سارا سال انہاں دا غم منے دے ہیں انہاں دیاں خوشیاں دا مہینہ ہے اللہ تاکو آباد تے شاد رکھے آک اللہ تاکو سکھ دے وے اللہ ایک بندہ یار پڑھا رہے شور نہیں مچا سر جی چلو لالے دا حکم ہے علی اصغر آئی اپنے بابے دیاں تلیاں تے صغیر بولا بڑا رن میں کام کر دوں گا ناصر عباس میں اینڈ کرے نا پیا بندے تھک گئے صغیر بولا صغیر بولا بڑا رن میں کام کر دوں گا
جہاں میں اپنے بزرگوں کا نام کر دوں گا. علی اصغر فرمیندن تم مجھے بچہ سمجھ کر غرور نہ کرنا, علی کا بیٹا ہوں جینا حرام کر دوں گا. بڑی مہربانی براد حکم ایک شعر میں پڑھنا جڑا این سال میں پڑھے اور این قصیدے دا این دا جڑا اس قصیدے دا موضوع ہے نا اون دا نام ہے سورہ رحمان. فبأي آلاء ربكما تكذبان, اور پروردگار کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے. دوستوں میں سورہ رحمان پڑھدا, سخی نشان پڑدا ہے دری دوستوں میں سورہ رحمان پڑدا, میں علی اصغر سخی نشان پڑدا, نشان پڑدا آ گیا آیت گئے میں رب دا دان پڑدا, آ گیا آیت گئے میں رب دا دان پڑدا, غرملے دی موت دا اعلان پڑدا, میں اعلان پڑدا, میں قرآن سارے پڑھو نہ پڑھتا, میں قرآن جو میرا اللہ تو خالی کوئی نہ ونجے, میرا اللہ انہ دے گھر آباد رکھ. دعا بہت ضروری ہے, بہت ضروری ہے, ساری محنت اتھے ہی مکڑی. میں جھولی جا کے دعا مل سا, میرا اللہ بانی ہے جشن کو زندگی دے سکھ دے صحت, میرا اللہ اتھا آیا یا کوئی موالی خالی نہ جائے, میرا اللہ انہ کو آباد تشاد رکھ. جی ارشاد حسین کو میرا اللہ سکھ سے عطا فرما, میرا اللہ
ساری عوام بھیڑی بھراوا نال دیاں پتراں نال آباد رہے میں حقیر فقیر دا پڑا مومن دا سنا اپنی بارگاہ وچ قبول فرما بوانے ناصر عباس اور اپنے کنا ہے جی انہاں دا ہیں جی حاجی وقاص کمر اللہ ہیں جی غیور عباس حاجی وقاص انہاں کو سکھ دے صحت دے تندرستیاں دے بے روزگاراں کو روزگار دے میرا اللہ بے اولاداں کو اولاد دے بے گناہ قیدیاں کو رہائی دے میرا اللہ بوانا وسدا رہے اے نگری وزیر آوے آمین تا کو یار اے نوجوان جیندے رہن ماں پیو دے نصیب تھیون انہاں دے جذبے قائم رہن ماتمی قائم رہن عزادار قائم رہن علی دے منن والے کو شالہ کدی کچھ نہ تھیوے آ جا حیدر حیدر کریے بدار کلندر دا نارا مار کلندر دا آجا حیدر حیدر کریے بدار کلندر دا نارا مار کلندر دا آجا حیدر حیدر کریے او آجا حیدر کریے او آجا حیدر حیدر کریے او آجا حیدر حیدر کریے او آجا حیدر حیدر دم دم سکیلا لکالا